السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. امدادكم امدادكم از بندهم آزادكم امدادكم امدادكم از بندهم آزادكم در دین و دنیا شاید گن در دین و دنیا شاید گن یادوں سے عالم دستنگی امدادگم امدادگم از بندهم آزادگم امدادگم امدادگم قسم ہے کہ موشی دل کا موشی کل نہ پایا قسم ہے کہ موشی دل کا موشی کل نہ پایا کہاں ہم نے جس بیت یاروں سے امداد گم امداد گم از بندے ہم آزاد گم در دین و دنیا شاید گن در دین و دنیا شاید گن یاروں سے عالم دستن گی امداد گم امداد گم تمہیں دکھ سنو اپنے آفت زیدوں کہ تمہیں دکھ سنو اپنے آفت زیدوں کہ تمہیں دے دوں کو غم سے یا غم سے زمداد گم انداد گم از بندے ہم آزاد گم در دین و دنیا شاد گم در دین و دنیا شاد گم یا غم سے عالم دستن گی امداد گم امداد گم کہیں کسی جا کر حسنے اپنے دل کے کہیں کت جا کر حسنے آ پن آ دل کے تمہیں دے دو کو غم سے یا غم سے آ زمداد گم انداد گم از بندے ہم آزاد گم در دین و دنیا شاد گن در دین و دنیا شاد گن یا غم سے عالم دستن گی امداد گم امداد گم امداد گم امداد گم از بندے ہم آزاد گم در دین و دنیا شاد گم در دین و دنیا شاد گم یا غم سے عالم دستن گی امداد گم امداد گم امداد گم امداد گم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اچھا تو آکرشنیہ والا چینل اردو نے